السلام علیکم دوستو، اڄ اساں تہاکوں گھن ڄلدوں کوٹ مٹھݨ دے بازار اچ۔ کوٹ مٹھݨ شریف اچ پرندے دی دکان لڳے پئن۔ تہاکوں ݙکھیندوں پرندے دی دکان ساݙے کوٹ مٹھݨ اچ کتنا ہن۔ تے اڄ تہاکوں اساں وزٹ کرویندے ہیں کوٹ مٹھݨ اچ، جیڑھے کہ مقصد ہے اتھاں خرگوش ملدے ہن، کبوتر وغیرہ، کبوتر والی دکاناں گھٹ ودھ ݙکھیسوں تہاکوں، جتھاں کہ یعنی کہ پرندے وغیرہ ملدے ہن، طوطے وغیرہ، یا ٻلیاں، کتے، تے ایویں خرگوش، چکور، تے ایویں ٻہوں چیزاں تہاکوں جو ݙکھیندوں کوٹ مٹھݨ اچ بھئی کتنا دکاناں ہن پرندے دیاں۔ تے ساݙے نال رہو جوے، انشاءاللہ جڑے رہو جوے۔ تے ساݙا چینل سبسکرائب کائنی کیتا تاں مہربانی کر تے ساݙا چینل جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ میں تہاݙا سرائیکی بھرا واں۔ اے میرا پتر محمد، تے میں انشاءاللہ اساں نکلدے پیوں۔ تے ولاگ شروع کروں اڄ دے شہر دا، کوٹ مٹھݨ دا، پرندے دا۔ کٹھے ہوں دوستو۔ اے ماشاءاللہ سئیں آسٹریلیا دے طوطے۔ اساݙے کوٹ مٹھݨ دی دکان ہے۔ اتھاں ہر قسم دا پرندہ مل ویندے۔ تے اتھاں بندے کتے وی ڈیمانڈ کردے، گلر وغیرہ جیڑھا گھن ویندے رہندے مُل نال۔ ٻلی وی۔ اے ماشاءاللہ اپݨا کبوتر، چکور۔ ٻلی بڑی خوبصورت ہے۔ کیڑھی نسل دی ٻلی ہے سئیں؟ ٻلی چوکھے دی ہے؟ 8000 دی ٻلی۔ تے کتا؟ کتا کہیں دا ہے، دوست ہے اور آپ کے۔ کتنے دا ویچسو کتا ہے؟ 5000 دا۔ 5000 دا۔ اچھا، اے طوطے ہن جیڑھے سئیں اپݨا آسٹریلیا دے، اے کتنے جوڑی ہے؟ 700 روپے دی۔ 700 روپے دی؟ جی، 700۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چل۔ اچھا دوستو، اساں گھنݨ آئے سے کبکیں دے اپݨا جوڑے۔ جی ہاں۔ تے کبکاں ہن کائنا تے ولا انشاءاللہ بھڄن کرن تک مبارک، بدکاں چھوٹیاں۔ ݙو ترے تک آؤ۔ او کتنے جوڑا ݙیسو؟ او تہاکوں 2000 دا مل ویسی۔ اچھا۔ اچھا، وݙے بدکاں جوڑا کتنے دا وچ مل ویسی؟ اچھا، ماشاءاللہ۔ ہاں جی۔ اچھا، اے پنجرا سیل ہے بھائی جان۔ بھائی جان، جیڑھا بندہ پنجرا گھنݨ چاہے، سیل ہے۔ کتنے دا پنجرا سئیں؟ چوکھے دا ہے؟ 8000 منگدے پیوں، محبت نال میرا دل کرے تاں ݙے۔ ٹھیک۔ چلو ݙکھا ݙیو جی، ویسے ݙکھا ݙیو۔ ݙکھا ݙیو۔ اچھا، تاں مول ہے۔ ہاں، جیڑھا بندہ تہاݙی دکان تے آوݨ چاہے، اپݨا ٹیلیفون نمبر ݙساؤ جا، تاکہ ولا دوستاں تہاݙا ٹیلیفون نمبر ولا فون ملا تے تہاݙی دکان تے آوݨ، سامان وغیرہ گھنݨ۔ ݙساؤ ٹیلیفون نمبر۔ سیل واسطے پنجرے ہوندے۔ جی، جی۔ اچھا، اے سیل واسطے پنجرے وی ہن۔ 1500 روپے پنجرے۔ ٹیلیفون نمبر ݙسا چھوڑو اسیں۔ اچھا، چلو ٹھیک۔ اچھا دوستو، میرا نمبر ملا کھن جو میں بھائی جان دی دکان تے تساں گھن آمساں۔ ماشاءاللہ۔ ہاں، ہاں۔ ٻاہر نکل ڳئے، ہاں، ہاں۔ اچھا۔ اچھا جی۔ ماشاءاللہ، سیل مرغے وی ہن بھائی جان کنے۔ کوٹ مٹھݨ دکان ہے سئیں۔ جیڑھا بندہ کسے گھنݨ چاہے پرندے وغیرہ، بالکل ٹھیک ہے، صحیح ریٹ تے ملدن، ٻاہر ریٹ آ سڳدے، ٹھیک ہے۔ ٹھیک ہے بھیا، مہربانی۔ خیر وے۔ بطخاں ساکوں انڈے لڳ نال، جے انڈے لینے پیا ہاں۔ مہربانی۔ بلکہ یار، میں کنے اپݨا جو نر ہے پیا، میکوں توں مادے گھنوا ݙے۔